حسرت هئي ته اها هئي يهي هي آرزو ڪه تعليم قرآن عام هو جائي هر پرچم سي بالا پرچم اسلام هو جائي. ان ارادي سان، ان طلب سان حضرت مخدوم محمد عبدالله حضوري رحمة الله عليه هر ڳوٺ ۾ ويندا ها، هر علائقي ۾ ويندا ها. هڪڙي ڏهاڙي پاڻ ڪنهن علائقي کان گذري رهيا ها، پنهنجي گهوڙي جي مٿان سوار ها، فقير به سائين کان گڏ هيو. منهنجا پيارا دوستو! هڪڙي ڳوٺ جي پاسي مان جو سائين گذريا، اتي ڪک وڇايا پيا ها، پراڙ وڇايو پيو هيو. سائين الله اڪبر چئي پنهنجي گهوڙي تان هيٺ لهي پيا. ان ڪکن کي، ان گاهه کي هيٺ مٿي ڪرڻ لڳا، جيئن ڪا وڃايل شيء تلاش ڪبي آ. گمشده شيء ڳولبي آ، ايئن ان گاهه ۾ ڪا چيز ڳولي رهيا ها. مريد سائين جو هو، عقيدتمند سائين جو هو. عرض ڪرڻ لڳو، منهنجا ڪامل پير، هتي ڇا تلاش ڪري رهيا آهيو؟ ڇا ڳولي رهيا آهيو؟ پاڻ فرمان لڳا، رات هن جڳهه تي منهنجي مديني واري مير جو ميلاد ٿيو هو، الله جي حبيب ڪريم جو عرس مبارڪ ٿيو هو، مان ڳولي رهيو آهيان من رات واري لنگر شريف جي لنگر شريف جو ڪو چانور مون کي ملي، مان اهو چانور کائڻ چاهيان ٿو. فرمايو، رات هتي ميلاد ٿيو هو، ان لنگر جي چانور جي مان تلاش پيو ڪريان، ڳولا پيو ڪريان. فقير عرض ڪيو، منهنجا سائين، ٻهراڙي جو علائقو آ، هتي جانور ڦريا هوندا، ڪتا آيا هوندا، ماڻهن پير ڏنا هوندا، قبلا ڳوٺ پاسي ۾ آ، هلون ٿا، پاڻ کي ماني ملندي، پاڻي ملندو، اوهان اتي هلي آرام فرمايو. حضرت مخدوم عبدالله حضور فرمان لڳا، فقيرو! مون کي مانيء جي طلب ڪانهي ڪا، مون کي پاڻيء جي ضرورت ڪانهي ڪا، مون کي آرام جي ضرورت ڪانهي ڪا. قبلا پوء اهو رات وارا چانور ڇو پيا ڳوليو؟ پاڻ فرمان لڳا، مان رات واري عرس جي لنگر جو چانور انهي جي لاء کائڻ چاهيان ٿو جو رات هن عرس مبارڪ ۾ منهنجو محبوب محمد ڪريم آيل هو. فرمان لڳا، رات هن عرس ۾ منهنجو حبيب ڪريم آيو. فقير چيو، قبلا توکي ڪنهن ٻڌايو ته محبوب آيو آ؟ پاڻ فرمايو، مون کي رسول الله صلي الله عليه وسلم جي خوشبو اچي رهي آ. منهنجي محبوب جي خوشبو اچي رهي آ. منهنجا دوستو! اهو تنهنجي منهنجي محبوب پاڪ عليه الصلوة والسلام جو خاصو هو جو الله جا محبوب جنهن گليء مان گذرندا ها، حضرت سيدنا امير عمر ٿو فرمائي ته ٽن ڏينهن کان بعد به ان گليء مان رسول الله جي خوشبو ايندي هئي. ٽن ڏينهن کان بعد. تڏهن چئبو آ جتان جتان سردار. او وک واري هلندو جتان جتان سردار وک واري هلندو ڄڻ کٿوريء جا ڪي مڻ هاري هلندو ڄڻ کٿوريء جا ڪي مڻ هاري هلندو جتان جتان سردار. جن ڪيا ديدار، خوش ٿي ويا بيمار، جن ڪيا ديدار، خوش ٿي ويا بيمار، دلگيرن جي اتي هي دل ٺاري هلندو هو، دلگيرن جي اتي هي دل ٺاري هلندو هو، جتان جتان سردار توڻي هيا حيوان، او ڏني پٺي ڪنهن ڪان، توڻي هيا حيوان. ڏني پٺي ڪنهن ڪانه، جڏهن دائي حليما جو ڌڻ چاري هلندو هو، جڏهن دائي حليما جو ڌڻ چاري هلندو هو، جتان جتان سردار پڙهو صلي الله عليڪ يا. يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. منهنجو محبوب جو جنهن گليء مان گذر ٿيندو هو، ٽن ڏينهن کان بعد ان گليء مان خوشبو ايندي هئي. منهنجي محبوب جي جسم مبارڪ ۾ ايتري ته خوشبو هوندي هئي جو رسول الله صلي الله عليه وسلم جو پسينو مبارڪ مديني پاڪ جون عورتون خوشبوء جي لاء جمع ڪنديون هيون. حضرت انس بن مالڪ جي والده سيده ام سليم رضي الله تعالٰي عنها گرمين جي ٽيم ۾ منهنجي محبوب جي پيشاني تائين پگهر صاف ڪري پاڻ آرام ڪندا ها، پسينو مبارڪ صاف ڪري بوتل ۾ جمع ڪندي هئي. منهنجا محبوب فرمائيندا ام سليم ڇا پئي ڪرين؟ عرض ڪندي سهڻا تنهنجو پسينو جمع ڪري اسان خوشبو جي لاء استعمال ڪنديون هيون. مديني پاڪ ۾ هڪڙو رواج اچي نڪتو. رواج ڪهڙو هو ته جنهن به ڇوڪري جي ڪا شادي ٿيندي هئي، ان کي مانگي کان مانگي خوشبو لڳائيندا هئا ۽ اهو رواج آهستي آهستي لازم ٿيڻ لڳو ۽ پوء جنهن به نياڻي جي شادي ۾ ان جا مائٽ جيڪڏهن ان کي هلڪي خوشبو لڳائيندا هئا ته عورتون ان کي طعنا ڏينديون. بنا هي ڪهڙا ڪنجوس هن، خوشبو به پنهنجي ڌيء جي لاء سٺي نه وٺي سگهيا. پيارا مسلمان ڀائرو! هيء چيز وڌي وئي آ. مديني پاڪ جي مضافات ۾ هڪڙو غريب رهندو آ. نياڻي هن جي جوان ٿي آ. رات جو وقت آ. گهر وارو ۽ ان جي گهر واري پاڻ ۾ مشورو ڪري رهيا ها ته نياڻي جوان آ، جوان نياڻي ويهارڻ رسول الله صلي الله عليه وسلم جي شريعت پاڪ ۾ منع آهي. ڌيء کي پرڻائجي، شادي ڪرائجي. منهنجا پيارا دوستو بزرگو پر پاڻ ۾ مشورو پيا ڪن هاڻي ڪيئن ڌيء جي شادي ڪجي. ان مائيء جو گهر وارو چوڻ لڳو، ٻي هر شيء مان ڪري ويندس پر خوشبوء جو مون کان اهتمام ڪانه ٿيندو. خوشبو ڏاڍيون مهانگيون آهن، ڪا شام مان گهرائڻي پوندي يا يمن مان گهرائڻي پوندي يا مصر مان گهرائڻي پوندي. ايترو مون وٽ پئسو ناهي، مان غريب آهيان. ان جي گهر واري چوڻ لڳي، اي منهنجا گهر وارا، تون ٻين شين جو انتظام ڪر، تو تي خوشبوء جو بار ناهي. خوشبو ڄاڻان ته مان ڄاڻان. گهر واري پڇيو، تون ڪٿان کان خوشبو آڻيندينء؟ مائي چوڻ لڳي، مان سڀاڻي وڃان ٿي رسول الله صلي الله عليه وسلم جي دربار ۾ وڃي عرض ڪنديس، منهنجو حبيب ڪريم سخي آ، مديني واري مير وٽ خوشبو هوندي، منهنجو حبيب مون کي ڪونه موٽائيندو، مون کي خوشبو ضرور ڏيندو. پر مان لڳي ته مان وڃان ٿي، الله جو حبيب مون کي ڏي. گهر واري چيو ٺيڪ آ، صبح جو ٽائيم ٿيو آ منهنجا دوستو، منهنجا محبوب پاڪ صلي الله عليه وسلم مسجد نبوي شريف ۾ ها، هيء مائي علي الصبح منهنجي حبيب جي بارگاھ ۾ آئي آ، عرض ڪئي يا رسول الله يا حبيب الله اسان کي پنهنجي ڌيء جي شادي ڪرڻي آ، ڌيء پرڻائڻي آهي. پر حبيب! اسان وٽ ٻيو ڪرڻ جي لاء سڀ ڪجهه آ. پر خوشبوء جي لا پئسا نه آهن، عطر خريد ڪرڻ جي لا قيمت ناهي. مديني وارا مير اوهان امام الانبياء آهيو، اوهان وٽ بادشاهن جا تحفا اچن ٿا، وڏن وڏن مشيرن جا تحفا اوهان وٽ اچن ٿا. يا رسول الله يا حبيب الله جيڪڏهن خوشبوء جو ڪو ذرو هجي ته مون کي عطا فرمايو، مان پنهنجي ڌيء کي خوشبو لڳايان، تان ته منهنجي ڌيء کي جي سامهون شرمسار نه ٿئي، ڪا مائي ان کي طعنو نه ڏي. منهنجي مديني واري مير فرمايو، مائي صاحبه هينئر خوشبو ناهي، هينئر مون وٽ عطر ناهي، سڀاڻي اچجان، پر پاڻ سان گڏ بوتل به کڻي اچجان، مان مديني وارو مير توکي خوشبو عطا فرمائيندس. منهنجي محبوب فرمايو ته سڀاڻي اچج، پاڻ سان گڏ شيشي ڪا بوتل به کڻي اچج. مائي سمجهو ته سائين ڪريم وٽ ڪا وڏو ڪو جار هوندو، وڏي ڪا بوتل هوندي، ان مان مون کي ڪڍي ڏيندا. ٻئي ڏهاڙي ظهر نماز کان بعد ۾ منهنجا پيارا مسلمان ڀائرو مائي آئي آ. پاڻ سان گڏ بوتل به کڻي آئي آ. مسجد نبوي ۾ پهتي آ. الله جا محبوب صلي الله عليه وسلم اصحاب صفه جي چبوتري ۾ اصحاب صفه سان ڪچهري ڪري رهيا ها. مائي صاحبه اتي پهتي آ. منهنجي حبيب ڪريم کي بوتل پيش ڪئي آ. يا رسول الله يا حبيب الله هيء مراڻا بوتل مان کڻي آئي آهيان. مون کي خوشبو عطا فرمايو. الله جي محبوب پنهنجي پيشاني مبارڪه تان هيئن پگهر مبارڪ، پسينو مبارڪ صاف ڪري ان بوتل جي اندر وڌو آ. منهنجي مديني واري مير فرمايو، مائي کڻي وڃ، تنهنجي لاء منهنجو پسينو مبارڪ خوشبو آهي. مائي صاحبه کڻي آئي، گهر ۾ رکئي آ، شادي جي تياري ٿئي آ، منهنجا پيارا مسلمانو شادي انهن جي نياڻي جي ٿئي آ، او جڏهن شادي جون آخري رسمون هليون، جڏهن خوشبو لڳائڻ جو ٽئم آيو، تڏهن عرب جي سردارن جون مايون به هيون، عرب جي وڏيرن جون مايون به هيون، اهي اٿي بيٺيون ڪنوار جي چارو طرف گهمي بيٺيون. وچ ۾ ڪنوار کي ويهاريو ويو آ، هاڻي سڀ ڪو سوچي پيو، اهي غريب آهن، هنن جي گهر ۾ ته صحيح معنيٰ ۾ راشن به ناهي، هنن جو گهر به ڪمزور آ، هنن ڪهڙي خوشبو آندي هوندي، ڪهڙو عطر آندو هوندو. منهنجا پيارا دوستو بزرگو، اها پوڙهي اما پنهنجي گهر مان اها رکيل بوتل کڻي پئي اچي، بظاهر ڏسڻ ۾ بوتل سادي آ، عرب جي ماين ڏٺي آ، هڪ ٻئي کي چوڻ لڳيون، هاڻي هي عطر ڪهڙو ڪمال ڏيکاريندو، هن ۾ ڪهڙي خوشبو هوندي، جنهن جي پيڪنگ به سٺي ناهي، ان جي اندر عطر ڪهڙو ڪمال وارو هوندو، پر اها پوڙهي اما جنهن وقت ۾. منهنجي مديني واري مير جو پسينو مبارڪ کڻي ڪري پنهنجي ڌيء جي مٿان اچي بيٺي آ، ان جو ڍڪ کوليو آهي، منهنجا پيارا ڍڪ کولي ڪري منهنجي مديني واري سائينء جي پگهر مبارڪ مان پسيني مبارڪ مان هڪڙو قطرو پنهنجي ڌيء جي مٿي تي ڪيرايو آ، الله جو قسم آ اهڙي ته خوشبوء جي لهر اٿي آهي. ڄڻ ان گهر ۾ ڪو جنت جو در کلي پيو آهي. اهڙي ته خوشبو ٿي جو عرب جون سرداران عرب جون جيڪي عورتون هيون وڏيون قيمتي ناياب عطر لڳائي آيون هيون. اهي به تعجب ۾ پئجي ويون ته هنن اهو عطر آندو ڪٿان؟ پوء پڇڻ لڳيون ته عطر ڪٿان آندو اٿو؟ مائي صاحبه وڏي ناز سان انداز سان فرمائڻ لڳي، اهو عطر ڪنهن بازار تان مان ڪونه ملندو آ، اهو در مصطفيٰ تان ملندو آ. اڃا مزي واري ڳالهه ٻڌايان، پوء ان ڪنوار کي اهو عطر جيڪو لڳايو ويو نه، منهنجا پيارا علماء موجود آهن، اوهان تصديق ڪرائي سگهو ٿا، جيسين اها مائي حيات هئي، زنده هئي، ان جي جسم ۾ اها خوشبو هوندي هئي. مائي ڪپڙا ڌوئي، مٿو ڌوئي، غسل ڪري، خوشبو ان جي جسم مان ختم ڪانه ٿيندي هئي. ان مائيء ۾ ته خوشبو هئي، پر ان مائيء جي پيٽ مان جيڪو ٻار پيدا ٿيندو هو، ان ٻار ۾ به خوشبو هوندي هئي. ان ٻار جو جوان ٿيندو هو، ان جو جيڪو اولاد ٿيندو هو، ان ۾ به اها خوشبو هوندي هئي. ان جو مديني پاڪ ۾ هڪڙي سائيڊ تي پاڙو هو، ماڻهن ان پاڙي جو نالو خوشبوء وارو پاڙو رکيو هو. ابا ڪٿان پيو اچين؟ چوندو هو، او خوشبو واري پاڙي مان پيو اچان، خوشبو واري ڳوٺ مان پيو اچان. منهنجو محبوب مديني وارو مير حضرت عتبه رضي الله تعالٰي عنه منهنجي مديني واري سائين جو اصحابي آ، ان جون چار گهر واريون. پوء ان جون چار گهر واريون خوشبو مهانگيون مهانگيون لڳائينديون هيون، ڪڏهن ڪٿان گهرائين ڪڏهن ڪٿان گهرائين، پر حضرت عتبه رضي الله تعالٰي عنه جڏهن گهر ۾ ايندا ها ته سڄي گهر ۾ حضرت عتبه رضي الله تعالٰي عنه جي خوشبو ڦهلجي ويندي هئي. پيارا مسلمان ڀائرو! هڪڙي ڏهاڙي حضرت عتبه جي گهر واري حضرت عتبه کي عرض ڪيو، سهڻا هڪڙي ڳالهه ته ٻڌاء! هي جيڪو توهان عطر لڳائيندا آهيو، خوشبو لڳائيندا آهيو، اهو اوهان وٺندا ڪٿان آهيو، ڪهڙي بازار مان، ڪهڙي مارڪيٽ مان، ان عطر جو نالو ڇاهي، ان خوشبوء جو نالو ڇاهي؟ حضرت عتبه فرمان لڳا ته ڪهڙي خوشبو، ڇا جي خوشبو، ڪهڙي خوشبو جي توهين ڳالهه پيون ڪريو؟ منهنجا پيارا دوست بزرگ، گهر وارن چيو، عتبه! تون خوشبو اهڙي ته لڳائيندو آهين، اسان ڏاڍيون قيمتي ڀاري رقم وارا عطر استعمال ڪريون ٿيون، پر جنهن وقت ۾ تون گهر ۾ ايندو آهين، سڄو گهر تنهنجي خوشبوء سان مهڪي پوندو آ. او عتبه! اسان کي ٻڌاء، اها خوشبو تون ڪهڙي بازار مان گهرائيندو آهين؟ پاڻ فرمان لڳا، اي منهنجون گهر واريون! مان ڪڏهن خوشبو لڳائي ناهي، خوشبو لڳائڻ جي عادت هي ناهي، پوء عتبه! هيء خوشبو تنهنجي جسم ۾ ڪٿان هيتري ايندي آ؟ پاڻ فرمائيندا ها، ها ها ان جو هڪڙو سبب آ، هڪڙي وجه آهي، جڏهن مان ننڍو هيس، مون کي جسم تي داڻا نڪتا ها، حصبا نڪتا ها، منهنجي اما مون کي وٺي رسول الله صلي الله عليه وسلم جي دربار ۾ وئي آ. مديني واري مير منهنجي مٿان دم به فرمايو، منهنجي مٿان الله جي حبيب ڦوڪا به ماريا ته منهنجو بخار ختم ٿي ويو ۽ الله جي حبيب منهنجي جسم جي مٿان هيئن هٿ گهمايا. مديني واري مير جو هٿ گهمندو ويو، منهنجي جسم جا داڻا ختم ٿيندا ويا، منهنجو جسم خوشبودار بنجي ويو، هيء منهنجي خوشبو ناهي، منهنجي مديني واري مير جي پاڪ هٿن جي خوشبو آهي. الله جو حبيب. جتي ايندو آ اتي خوشبو ايندي. پر دوستو خوشبو ايندي ان کي جيڪي جيڪو منهنجي محبوب جي شريعت جو پابند هوندو آ. اسين ته گهڻي چوندا آهيون ته جن جو نڪ هوندو آ پوء توهان اسان کي به ته ڪونه ٿي اچي نه. توهان اسان کي به ته محبوب نظر ڪونه ٿو اچي. ٻڌندا آهيون محبوب اچي ٿو اسين ڏسون ته ڪونه ٿا. محبوب اچي ٿو. محبوب ڪريم صلي الله عليه وسلم پنهنجي ذڪر واري محفل ۾ تشريف فرما ٿين ٿا پر ڏسندا اهي آهن جن جو اٿڻ منهنجي محبوب جي سنت جي مطابق هوندو جن جو ويهڻ منهنجي حبيب جي سنت جي مطابق هوندو واه منهنجا دوست توکي مونکي ته حلال جي روٽي به نصيب ناهي. اسان آهيون عاشق رسول، آهيون نبي جا غلام، پر اسان پنهنجو احتساب ڪريون ته اسان 24 ڪلاڪن ۾ ڪيترو نبي جي سنت تي عمل ٿا ڪريون، ڪيترو اسان نبي جي سنت جي مخالفت ٿا ڪريون. ته ان کي خوشبو ڪونه ايندي، خوشبو انهن کي ايندي جن جو منهنجا پيارا دوستو بزرگو، جن جسم جي منهنجا پيارا وار وار ۾ جن جي الله جي حبيب جي محبت هوندي آ، منهنجي محبوب ڪريم جو عشق هوندو آ، اهي ته ائين چوندا آهن، اپچيان انڌيون پوريون پرين پسن، پوء وڃو روز رسن، يار حبيباڻي حجري. دوستو مخدوم صاحب عبدالله حضوري رحمة الله عليه فرمايو ته هن جاء تي منهنجو محبوب آيو آ، مون کي الله جي حبيب جي خوشبو اچي وئي. ته دوستو جنهن جڳهه تي ذڪر مصطفيٰ جي محفل ٿيندي آ، الله جو حبيب اتي تشريف فرما ٿيندو آ. حضرت مخدوم المخادم سيدنا سي مخدوم محمد هاشم ٺٽوي رحمة الله عليه هو الله جو ڪامل ولي. جو سندن دور ۾ هڪڙي واڻيي نبي پاڪ صلي الله عليه وسلم جي شان ۾ گستاخي ڪئي هئي. هڪڙي واڻيي. پوء معاملو جڏهن سائين وٽ آيو ته چيو ڀلا هن واڻيي گستاخي ڪئي آ، هاڻي ان جو ڇا ڪريو؟ پاڻ فتويٰ لکو، من سب نبيا فاقتلوه، جيڪو نبي جي گستاخي ڪري ان کي قتل ڪريو. ان کي زنده رهڻ جو حق ناهي. اڳئين مقدس شخصيات جو گستاخيون غير مسلم ڪندا ها، هاڻي ملان ڪندا. نبي جو علم پڙهي نبي سان همسري. عاشق فرمائيندو آ ته پاڻ جهڙو تون ان کي چوين پيو. نور ڪري تون ڪونه مڃين پيو، پاڻ جهڙو تون ان کي چوين پيو. نور ڪري تون ڪونه مڃين پيو، جنهن جا ٽڪر کائي جڳ سارو، والليل جي زلفن وارو، جنهن جا ٽڪر کائي جڳ سارو. وضحيٰ جي چهري وارو منهنجو پرين آ ڪيڏو پيارو والليل جي زلفن وارو سارا ڪير ڪري سگهندو توڙي جڳ سارو پيو لکندو ناهي شال کٽڻ وارو. والليل جي زلفن وارو، ناهي شان کٽڻ وارو، وضحيٰ جي چهري وارو، ڪم محشر ۾ ماء پيء نه ايندا، هڪ نيڪيء کان منهن موڙيندا، ان ڏينهن ڪم اچڻ وارو. والليل جي زلفن وارو، ان ڏينهن ڪم اچڻ وارو، وضحيٰ جي چهري وارو. حضرت مخدوم صاحب محمد هاشم ٺٽوي رحمة الله تعالٰي عليه فتويٰ لکي آ. ابا گستاخ رسول جيڪو آ ان کي قتل ڪيو ويندو. فتويٰ وٺڻ وارا فتويٰ ورتائون آ پر سوچڻ لڳا هيو سائين محمد هاشم ٺٽوي رحمة الله عليه جي فتويٰ آهي هاڻي اها فتويٰ کڻي ڪري مخدوم صاحب جي استاد حضرت مخدوم ضياء الدين ٺٽوي جي درٻار ۾ هلجي ان کان به هن جي تائيد و تصديق ڪرائجي ته فتويٰ اڃا به قوي و مضبوط ٿي پوندي. منهنجا پيارا دوستو! جنهن. وقت ۾ اهي فتويٰ وٺڻ وارا فتويٰ کڻي ڪري حضرت مخدوم ضياء الدين ٺٽويء وٽ آيا، عرض ڪرڻ لڳا، سهڻا! هيء فتويٰ تنهنجي شاگرد محمد هاشم ڏني آهي، اوهان هن فتويٰ جي تائيد ڪريو، تصديق ڪريو يا توهان هن فتويٰ جي ترديد فرمايو. حضرت مخدوم ضياء الدين ٺٽوي رحمة الله عليه جنهن وقت ۾ اها فتويٰ پڙهي آ، منهنجا دوستو! ان فتويٰ تي سي محمد هاشم سان سندس استاد اختلاف رکيو آهي. پاڻ فرمايو ته آئون هن فتويٰ تي دستخط ڪونه ڪندس. قبلا ڇا جي لاء؟ پاڻ فرمايو هن فتويٰ ۾ محمد هاشم هڪڙي غير مسلم تي حد جاري ڪئي آهي. جڏهن ته حد مسلمان جي لاء ڪلمي پڙهڻ واري لاء هوندي آهي، غير مسلم جي لاء تعزير هوندو آهي. آئون تصديق ڪونه ٿو ڪريان، پر توهان فتويٰ ڇڏي وڃو، سڀاڻي مون کان ان جو توهان جواب وٺجو. فتويٰ وٺڻ وارا فتويٰ ڇڏي روانا ٿيا. رات جو ٽائيم ٿيو آ، حضرت مخدوم صاحب ضياء الدين ٺٽوي رحمة الله عليه ستو آ. منهنجا پيارا مسلمان ڀائرو سائين جو بخت بيدار ٿيو آ، خواب جي حالت ۾ مخدوم ضياء الدين ٺٽويء کي منهنجي محبوب مديني واري پنهنجو ديدار ڪرايو آهي. الله جي حبيب ڪريم فرمايو ضياء الدين! جيڪا فتويٰ محمد هاشم ڏني آ تو ان سان اختلاف ڪيو آ، اختلاف نه ڪر، ان فتويٰ جي مٿان تون صحيح ڪر، ان جي تون تائيد ڪر، ان فتويٰ جي مٿان تون تصديقي نوٽ لڳاء. اڄ مان مديني جو مير توکي ٻڌائڻ آيو آهيان ته جنهن وقت ۾ تنهنجو شاگرد مان مصطفيٰ جو غلام حضرت مخدوم صاحب محمد هاشم ٺٽوي رحمة الله عليه فتويٰ لکندو ها، ان وقت ۾ قلم محمد هاشم جو هوندو ها، پر هٿ مان محمد ڪريم جو هوندو آهي. محمد هاشم جڏهن لکندو آ نه فتويٰ، ان وقت ۾ ان جو صرف قلم هوندو آ، هٿ مان مديني واري مير جو هوندو آ. مان مصطفيٰ ڪريم جو هوندو آ. اهو سائين مخدوم صاحب محمد هاشم جو منهنجي مديني واري سائين جي روضي پاڪ تي وڃي ته الله جو حبيب سلام جو جواب ڏي. پاڻ نڪتا ها ٺٽي کان، پوء ٺٽي کان ان زماني ۾ ماڻهو ويندا ها علي بندر کان تقريبن بدين کان درياء جي اتي جيٽي آ اتان ان زماني ۾ اڃا به اتي ماڻهو مڇي وغيره جا جيڪي لانچون هوڙا هلائين ٿا. بندر اڃا به آهي. ان زماني اتان کان ماڻهو ويندا هئا. هتان سين مخدوم صاحب محمد هاشم نڪتو ۽ پاڻ ريا اچي لواري شريف ۾ سلطان الاولياء پير محمد زمان شاهه لواري شريف وارا رحمة الله عليه وڏا مهمان نواز هوندا هئا. اهي منزل هوندي. هتان سائين مخدوم صاحب محمد هاشم آيو. هتان منهنجا پيارا مسلمان ڀائرو ٿرپارڪر کان حضرت مخدوم عبدالرحيم گروڙوي رحمة الله عليه به اتي آيو آهي. مرڪز حضرت سلطان الاولياء پير محمد زمان شاهه جي خانقاه آهي. هي اهو پير محمد زمان شاهه آهي جڏهن حضرت خواجه غوث العالمين حضرت خواجه باهوالدين زڪريا ملتان شريف وارو رحمة الله عليه پنهنجي هن سنڌ جي دوري تي آيا ها پوء منهنجا پيارا دوستو سائين لاڙ پٽي کان ٿيندي جڏهن سائين جو گذر لواري شريف جي سرزمين کان ٿيو ها پاڻ گهوڙي جي مٿان سوار ها اچانڪ الله اڪبر چئي پنهنجي گهوڙي تان هيٺ لهي پيا پيرن مان جتي به ڪڍي آ، پيدل هليا، هلندي هلندي ٻه ٽي ميل پنڌ هليا، ان کان بعد ۾ جتي پاتي آ، گهوڙي تي سوار ٿيا. منهنجا دوستو فقير گڏ هيا، جڏهن سائين وڃي ڪنهن منزل تي پهتا، تڏهن فقير عرض ڪيو، منهنجا ڪامل مرشد! هتي نه مسجد آ، نه مدرسو آ، نه مزار آ، نه مقام آهي. رڻ بيابان آ. خالي زمين پئي آ، اوهان ڪنهن جي ادب ۾ گهوڙي تان لٿا آهيو، ڪنهن جي ادب ۾ پيرن مان جتي ڪڍي آ؟ سائين فرمان لڳا، فقيرو اوهان کي خبر ڪانهي ڪا، هيء اها سرزمين لواري شريف آ، جنهن تي اڄ کان 250 سال بعد ۾ سلطان الاولياء پير محمد زمان اچڻو آهي. گهڻا سو سال بعد ۾ پيو اچي؟ 250 سال. سلطان الاولياء بعد ۾ پيو اچي. حضرت خواجه سخي باهودي زڪريا ملتان شريف وارو رحمة الله عليه 250 سال پهرين پيو ٻڌائي. هي منهنجي مصطفيٰ جي غلامن جو علم آ. ماڻهو چون ٿا ته نبي پاڪ کي ديوار جي پٺيان جي خبر ڪانهي. هي منهنجي حبيب جي غلامن جو علم. چاهي تو اشارو سي اپني ڪايا هي پلٽ the دنيا ڪي چاهي تو اشارو سي اپني ڪايا هي پلٽ the دنيا ڪي يه شان هي خدمت گارون ڪي سردار ڪا عالم ڪيا هوگا يه شان هي خدمت گارون ڪي سردار ڪا عالم ڪيا هوگا جب حسن سا ان ڪا جلوه نما انوار ڪا عالم ڪيا هوگا. سلطان الاولياء پير محمد زمان شاهه جڏهن آيو نه پوء ايڏو ته فيض وارو هو، هڪ مرتبه پاڻ بيٺا ها، هڪڙو ماڻهو آيو تنهن چيو قبلا مون کي وڏيري محمد جي اوطاق تي وڃڻو. پاڻ فرمايو آ ته اڳ ۾ ويو آن؟ چيسين ويو آهيان پر رستو ذهن مان نڪري ويو. پاڻ فرمايو وٺي هلانء يا ڏس ڏيانس؟ چيسين هاڻ توهان تڪليف نه ڪريو مون کي ڏس ڏئي ڇڏيو. پاڻ ان کي سڏ ڪري پنهنجي پاسي ۾ بيهاري پاڻ فرمايو او هو سامهون وڏيري محمد جي اوطاق آهي. پڇڻ واري جو ڪنڌ مٿي کڻي نهاريو ته منهنجي مديني واري مير جو روضو مبارڪ نظر اچي رهيو آهي. مديني واري مير جو گنبد خضرا نظر پيو اچي، جنهن جي لاء چئبو مان ته هن جبل کان هيٺ لهبو، هن جبل کان هيٺ لهبو، هو مدينو مير جو، هي خجل جو باغ لڳبو، هو مدينو مير جو، هن جبل کان هيٺ لهبو، هن جبل کان هيٺ لهبو، هو مدينو مير جو، هي خجل جو باغ لڳبو، هو مدينو مير جو، هي خجل جو باغ لڳبو، هو مدينو مير جو. جنهن پڇا ڪئي هئي نه ته هيء نهاري، چيسين هيء اها اوطاق ڪونهي، اها ٻي آهي، اها منهنجي ڏٺل آهي. پر مرڪي پيا. پر فرمائيندا، اسان جو ته وڏيرو محمد اهو آهي، باقي تنهنجو وڏيرو اڃا ڪو ٻيو هوندو. پوء تواري وڏيري جي مون کي خبر ڪانهي ڪا. اسان جو وڏيرو اهو آ، اسان ان تي ناز ڪري چوندا آهيون بي سهارا نه سمجهي زمانه همين، بي سهارا نه سمجهي زمانه همين، بي سهارا نه سمجهي زمانه همين، بي سهارا نا سمجهي زمانه همين، هم فقيرون ڪا آقا مديني ۾ هي. فقيرو ڪا داتا مديني ۾ هي. اهو حضرت سلطان الاولياء پير محمد زمان شاهه رحمة الله عليه ڀٽائي صاحب به اتي آيو، مخدوم عبدالرحيم گروڙوي به اتي آيو، منهنجا پيارا مسلمان ڀائرو ملاقات ٿي آ، مخدوم صاحب فرمايو محمد هاشم ڪيڏانهن جو ارادو آ؟ سائين فرمايو مان حج تي وڃان پيو، او عبدالرحيم تون ڪيڏانهن ٿو وڃين؟ عرض ڪيسين منهنجو به اهو ارادو آ مان به حج تي وڃي رهيو آهيان. منهنجا دوستو! جنهن وقت ۾ مخدوم عبدالرحيم ٻڌو آ ته محمد هاشم حج تي پئي وڃي، تڏهن منهنجا پيارا ايڏو ته خوش ٿيو آهي، سائين کي عرض ڪئي سهڻا مان ته دعا پئي گهري منهنجا مولا ڪو راز وارو ڪو دل وارو رفيق مون کي ڏيار، منهنجا سائين جي تو جهڙو ساٿي مون کي سفر جو ملي پوي. ان کان وڌيڪ مون کي ٻيو ڇا کپي؟ ڀٽائي صاحب فرمائيندو مان شڪر گڏياسين سپرين، اڄ جيئري جان بيار، ويٺي جنيء جي وٽ ۾، ڪروڙين ڇا قرار، هاڻي ڌڻي ڪر نه ڌار، پاڙو تن پرين کان. جي سهڻا مون ته الله کان اها دعا پئي گهري توهان جهڙو ساٿي مليو ته سبحان الله رات اتي رهيا صبح فجر پڙهي جو ويا بندر تي ته جهاز ۾ چڙهجي منهنجا دوستو ٻيا به ماڻهو چڙهيا حضرت مخدوم صاحب محمد هاشم به چڙهيو آ پر جنهن وقت ۾ عبدالرحيم گروڙوي هيء جهاز تي جو قدم مبارڪ رکيو آهي ته جهاز ۾ منهنجا پيارا وجد طاري پيدا ٿي وئي آ، جنبش پيدا ٿي وئي آ، ڪيڏي مهل جهاز هن پاسي ليٽي، ڪيڏي مهل جهاز هن پاسي ليٽي، منهنجا پيارا ماڻهن کي جهاز جي پائليٽ چيو ادا ماڻهو زياده آهن، وزن ڪم ڪريو ماڻهو گهٽ ڪيا گهٽ ڪيا پر جهاز رڪڻ جو نالو نه پيو وٺي. سي محمد هاشم فرمايو عبدالرحيم هيء جهاز جي حرڪت ائين مڙئي ناهي يا ڪرامت تو ۾ آ يا ڪرامت مان محمد هاشم ۾ آهي. معاملو تو تي مون تي ختم ٿي ويو. اهو چئي سي محمد هاشم لٿو ته به جهاز نه پيو بيهي. سي محمد هاشم چڙهيو، مخدوم عبدالرحيم جو لٿو ته جهاز بيهي رهيو. ساڪت ٿي، خاموش ٿي بيهي رهيو. وري جو سائين قدم رکيا ته جهاز وري به حرڪت ڪئي. ٽي مرتبا ائين ڪيا. منهنجا پيارا دوست بزرگو مخدوم صاحب جي اکين ۾ لڙڪ ڀرجي آيا. محمد هاشم کي عرض ڪئي سهڻا! شايد اهو دلبر مديني وارو مير منع فرمائي رهيو آ. بهرحال مان ضد نه ٿو ڪريان. مانجا سائين توهان وڃي رهيا آهيو پوء اهو اکين ڏٺو احوال منهنجي مديني واري کي ٻڌائجان. وڃي منهنجو حال عرض ڪجان سهڻا. او گروڙ جي ٽڪرين تي گروڙ جي ٿر واري ڀٽن تي تنهنجو غلام رهندو آ. عبدالرحيم هن جو نالو آ، جيڪو صبح شام اها ئي دعا گهرندو آ ته منهنجا الله سائين منهنجون عرض اکائين اها آرزو آ سيني ۾. منهنجو موت ٿئي مديني ۾، منهنجو موت ٿئي مديني ۾، منهنجا الله سائين، منهنجو عرض هي اگهائين، اها آرزو آ سيني ۾، منهنجو موت ٿئي مديني ۾. پيارا دوستو سي مخدوم صاحب عبدالرحيم رهجي ويو، جهاز روانو ٿي ويو، ماڻهو ويا حجاز مقدس وڃي منهنجا پيارا قافلو پهتو آ، سي مخدوم صاحب محمد هاشم ٺٽوي رحمت الله عليه حج جا احڪام ادا ڪري گهمي ڦري مدينة المنوره آيا. هجي مديني واري مير جي روضي پاڪ تي اچي سائين محمد هاشم ٺٽوي هيئن جو سلام عرض ڪيو آ ته مديني واري مير فرمايو وعليڪم السلام يا محمد هاشم. ته اتي ٻيا به محمد هاشم هن چيو مون کي جواب مليو، هن چيو مون کي جواب مليو. وري پاڻ ۾ متفق ٿي وري جو سلام ڪيو ته منهنجي مديني واري مير فرمايو وعليڪم السلام محمد هاشم ٺٽي وارا. محمد هاشم تو تي منهنجو سلام هجي. سائين ڪريمن جو سلام جو جواب ڏنو، سائين کي خوشي ٿي. رات جو جڏهن پنهنجي بستر تي ليٽيا ته دل ۾ هڪڙو خيال پيدا ٿيو. ته ڪاش اڄ جيڪڏهن مخدوم عبدالرحيم مون سان گڏ هجي ها ته محبوبن مون کي سلام جو جواب ڏنو، عبدالرحيم ٻڌي ها ته عبدالرحيم کي خبر پئي ها ته مان محمد هاشم جو نبين جي سردار جي درٻار ۾ ڪيترو مقام ۽ مرتبو آهي. گڏ ڪونه هو. گڏ هجي ها هونء آئون ٻڌائيندس پر ڀروسو ڪندو پر جي روبرو هجي ها نه پوء خبر پئي ها. او منهنجا پيارا مسلمان ڀائرو اها سوچ سائين سوچي آ اها ڳالهه ذهن ۾ آئي آ سائين محمد هاشم ٺٽوي رحمت الله عليه ستو آ اڃا اکيون بند آهن دل سجاڳ آ منهنجي حبيب ڪريم پنهنجو ديدار ڪرايو آ پنهنجي زيارت ڪرائي. آمنه جي لال فرمايو، محمد هاشم! جيڪا تون ڳالهه سوچي رهيو آهين، سوچ پنهنجي دل دماغ مان ڪڍي ڇڏ. تون چوين پيو ته اڄ توسان عبدالرحيم هجي ها، ان جي سامهون تنهنجي حقيقت جو، تنهنجو مقام ۽ مرتبو ظاهر ٿئي ها. اي محمد هاشم ٺٽوي! توکي معلوم هئڻ کپي ته عبدالرحيم پاڻ ڪونه رڪيو آ، ان کي مان محمد ڪريم روڪيو آهي. عبدالرحيم پاڻ نه رڪيو آ، ان کي مان مصطفيٰ پاڻ منع ڪئي آ. عرض ڪي سڻ، هي ته تنهنجو مدينو آ. هت ته ڪنهن کي به جهل پل ڪانهي. جيڪو اچي، امير به اچي، غريب به اچي، دلربا نيڪ به اچي، گنهگار به اچي، عالم به اچي، جاهل به ايندو آ، ڪنهن کي ڪا رڪاوٽ ڪانهي ڪا. منهنجا پيارا مسلمان ڀائرو، منهنجي مديني واري مير فرمايو، ها ها، محمد هاشم ٻين کي رڪاوٽ ناهي. پر عبدالرحيم کي مان منع ڪئي آ. عرض ڪيائين يا رسول الله يا حبيب الله ڇا جي لا منع ڪئي اٿو؟ منهنجي مديني واري مير فرمايو، اي محمد هاشم ٺٽوي! جيئن توهان اچي اسان جي روضي پاڪ تي سلام عرض ڪيو، مان مديني واري مير توکي سلام جو جواب ڏنو، ايئن جيڪڏهن عبدالرحيم گروروي اڄ توسان گڏ هجي ها، اچي سلام عرض ڪري ها ته مان مديني وارو مير صرف سلام جو جواب ڪونه ڏيان ها، پر قبر مبارڪ مان ٻاهر نڪري عبدالرحيم کي ڀاڪر پايان ها. جي عبدالرحيم اچي ها. مون کي روضي شريف کان ٻاهر اچڻو پئي. اهو سائين مخدوم محمد هاشم ٺٽوي پاڻ فرمائن ٿا، ڪنهن الله واري کي مديني واري جي زيارت ٿي، پنهنجي بياض هاشمي زيارت سائين کي ٿي، پر الله جو ڪامل جيڪو هوندو آهي نه، ڀٽائي صاحب فرمائي ته ڍول تنهين جي ڍال هيٺاهيون هلن جي. الله جو ولي ڪڏهن به پاڻ کي ولي ڪونه چورائيندو. هو پنهنجون ڪرامتون جيڪي ان جي مٿان الله ۽ الله جي رسول جون مهربانيون هونديون آهن نه، اهو خلق کي ڪونه ٻڌائيندو. چوندو بس منهنجو مالڪ مون سان راضي آ، منهنجو محبوب مون سان راضي آ، ٻيو مون کي ڇا کپي؟ اسان جي لاڙ پٽي جو هڪڙو مشهور بزرگ آ سائين سلطان العاشقين آل نبي اولاد علي سيد سخي سائين پير زين العابدين شاهه جيلاني رحمة الله تعالٰي عليه. مديني واري جو ٻچڙو اڪثر رات جو روئندا ها. ايترو روئندا ها جو جن سائين جي زيارت ڪئي اهي ماڻهو اڄ به آهن. اهي فرمائن ٿا ته سائين کي باقاعده هيئن رخسارن تي هيئن نشان بنجي ويا ها. رسول الله جي هجر ۾ محبوبن جي محبت ۾ ايئن لڙڪ هاريندو هو. پوء ڪڏهن رات جو رمندا ها، دروازو بند هوندو هو حجري جو. صبح مان پٽ پڇندا، بابا! رات توهان رنا به اڇنگارو پئي ڏنو، ڪهڙي شيء اوهان کي روئاريو؟ پوء پاڻ فرمائيندا، بابا هن کي ڇڏي ڏيو، توهان جو ان ۾ ڇا وڃي؟ پوء جڏهن زور رکندا هئا خليفا، پوء پاڻ ٻيو ڪونه چوندا ها، چوندا پوء اوهان کي هڪڙو مان رسول الله جو غزل ٿو ٻڌايان. بابا ٻڌاء، پوء پاڻ هيئن چوندا، پنهنجي شاعري پاڻ پڙهي ٻڌائيندا ها ته اڄ به آڌيء رات جو مون کي سهڻو سرور ياد پيو، منهنجي ننڊ نيڻن جي ڦٽي مون کي هوت هر هر ياد پيو، اڄ به آڌيء رات جو مون کي سهڻو سرور ياد پيو، منهنجي ننڊ نيڻن جي ڦٽي مون کي هوت هر هر ياد پيو. عشق ٻارڻ ماريا مون ماڳ مديني جا ساريا مون ماڳ مديني جا ساريا گهوڙا گهر ڪيئن گهاريا مون کي رات رهبر ياد پيو منهنجي ننڊ نيڻن جي ڦٽي مون کي هوت هر هر ياد پيو. پوء ائين ته ٿي ڪونه ٿو سگهي نه جيڪو سائين جي لاء اڌ رات جو روئي محبوب وري ان کي وساري ڇڏي ائين ته ٿي ڪونه ٿو سگهي. پوء هڪڙي اها به رات آئي جو سخي سيد سائين پير زين العابدين شاهه جيلانيء کي منهنجي مديني واري مير پنهنجو ديدار ڪرايو. پاڻ ڪريمر فرمايو، زينل تون پوري زندگي پاڻ کي ضعيف سڏايو آهي. ته سائين جي تمام گهڻي شاعري آهي، توهان پڙهو ان ۾ آخر اهو ٿو ضعيف زينل کي سڏي گولو وٺو پنهنجو ڪڏي. ضعيف جو لفظ سائين استعمال ڪرڻ تخلص هو ضعيف زينل. محبوبن فرمايو، زينل! تو پوري زندگي پاڻ کي ضعيف سڏايو آ، اڄ جيڪو گهرڻو اٿئي گهر مان مصطفيٰ توکي ڏيڻ آيو آهيان. عرض ڪيئي دلبر! مون کي تنهنجو ديدار نصيب ٿيو ته ٻيو مان توکان ڇا گهران؟ محبوبن فرمايو، ٻيو به گهر. پوء ٻانهون ٻڌي عرض ڪيئي، سهڻا! مون تنهنجي شان ۾ هڪڙو غزل ٺاهيو آ، هڪڙو ڪلام ٺاهيو آ. ماڻهو تنهنجي عاشقن کي پڙهي ٻڌائيندا، توسان محبت ڪرڻ وارن کي پڙهي ٻڌائيندا. منهنجي دل ٿي چوي ته سڀ کان پهرين اهو ڪلام مان زينل تون محمد ڪريم کي پڙهي ٻڌايان. منهنجي دل ٿي چوي. حبيبن فرمايو، زينل ٻڌاء. سائين خواب ۾ الله جي حبيب کي ٻڌايو ته سبحان الله چو ته سائين جو ڪلام مان توکي ٻه شعر ٻڌائيندو هلان. ٻانهون ٻڌي عرض ڪي سهڻا جا ٻانهن جي ٻانهي سان حجت ڪيئن هلائي جا ٻانهن جي ٻانهي سان حجت ڪيئن هلائي پنهل پير تو تنهنجي جتيء جوڙ ناهي جبانن جي باني سا حجت ڪيئن هلائي پنهل پير تو تنهنجي جتيء جوڙ ناهي جبانن جي باني اي لتا حجت هيلو هلي زور زوري ڪندي ڪاندري ڇاڇري چاڳ ڇوري لتا حجت هيلو هلي زور زوري ڪندي ڪاندري ڇاڇري چاڳ چوري جا در بدر دنيا ۾ آ دوست دوري ڪن ڪين لائق سان سڱ ڪيئن سڏائي جا ٻانهن جي ٻانهي سميو سومريو ڪيئن ۽ وڏي شان واريون. مهارڻ لئه بابا. ٻوهاريو هيء ڪني ڪو ڇڪاري ڪري ڪنهن جو آريون هيء ڪني ڪو ڇڪاري ڪري ڪنهن جو آريون پنل پات تنهنجو ڳچيء ڳل پائي جا ٻانهن جي ٻانهي. الله مان تنهنجي ٻانهن جي ٻانهي، تنهنجي غلامن جو غلام، مان ڪهڙي حجت ڪيان. او منهنجا دوستو بزرگو! منهنجي مديني واري سائين جڏهن ڀٽائي صاحب کي پنهنجو زيارت ڪرائي آ، عبداللطيف سهڻي جڏهن منهنجي حبيب جو شان ڏٺو آ، تڏهن دانهن ڪري چوڻ لڳو، مان جيهي جوت هي، تب ٻانهي ٻاروچن جي. حجت هوت پنوسي مون ڪمينيا ڪئي هو جا پائن پير ۾ مان تي جتين جي اصل آريء ڄام جي پلي مان پئي هاڻي وساري ويهي جن ڪيچن کي ڪيئن رهان پڙهو صلي الله. عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. پيارا دوستو مان عرض پئي ڪيو ته سائين مخدوم صاحب محمد هاشم ٺٽوي. فرمايو ته ڪنهن الله واري کي زيارت سائين کي ٿي پر پاڻ پنهنجو پاڻ کي لڪائي پاڻ فرمايو ڪنهن الله واري کي زيارت ٿي ان مديني واري سائين کان سوال ڪيو ته سهڻا جڏهن عرس جو مهينو ايندو آهي ربيع الاول جو مهينو پوء اسان جا سنڌي مسلمان تنهنجو عرس ڪندا. ڪي لنگر پچائيندا، ڪي مولود پڙهندا، ڪي واعظ ڪندا، ڪي خير خيراتون ڪندا، خوشيون ڪندا، هڪ ٻئي کي مبارڪون ڏيندا. ابا مبارڪ ڏبي آ نه سائين، ڏيڻ به کپي. ڏيڻ به کپي. دنيا جي تمام خوشين جي جان منهنجي مديني واري مير جو ميلاد واري خوشي آ. جي الله جو محبوب نه اچي ها. ته نه تون هجين ها نه مان هجان ها نه دنيا جو ڪو رنگ روغن هجي ها. جيئن ٻين خوشين جي مبارڪ ڏبي آ، تيئن ميلاد واري کي به چوڻ کپي ته ميلاد ڪرڻ وارا توکي ميلاد ڪرڻ جي مبارڪ ٿئي هٿڙن سان ويهي. اڄ خير وٺي ان گنج لٽڻ جي مبارڪ ٿئي اي وال اجاري جنهن جي لئي هي راڄ ڪٺي ڪئي جنهن جي لئي اهو پنل به تو وٽ پهچي ويو آقا جي اچڻ جي مبارڪ ٿئي ميلاد ڪرڻ وارا توکي ميلاد ڪرڻ جي مبارڪ ٿئي. عرض ڪي سڻا ميلاد ڪندا آهن. مبارڪ ڏيندا. هاڻي پڇڻو هي آ ته انهن جو اهو عمل توکي پسند آهي يا نه؟ تون ان ڪم سان راضي ٿيندو آهين يا نه؟ منهنجي مديني جي مير ڇا فرمايو؟ پاڻ فرمايو محمد هاشم جيڪي اسان سان راضي آهن اسان انهن سان راضي آهيون. جيڪي اسان جي اچڻ تي خوش آهن اسان انهن سان خوش آهيون. دوستو جي ميلاد مصطفيٰ ڪرڻ سان الله جو محبوب خوش ٿي پوي ته پوء تنهنجو منهنجو ٻيڙو پار. ڇو ته رضاء دو عالم خدا چاهتي هين اور خدا چاهتا هي رضاء محمد. तमाशा तो देखो के जहन्नम की आतश, तमाशा तो देखो के जहन्नम की आतश, लगाए खुदा और बुझाए मोहम्मद, और तअज्जुब की जा है ये फिरदौस आला, बनाए खुदा और बसाए मोहम्मद। पढ़ो सल्लल्लाहु अलैहि या रसूल अल्लाह वसल्लम अलैका या हबीब अल्लाह। प्यारा मुसलमान भाइरो, अल्लाह रब्बुल आलमीन पंहिंजे पाक कलाम में इरशाद फरमायो, इन्नमा वलियुकुमुल्लाहु व रसूलुहु वल्लज़ीना आमनू। अल्लाह तबारक व तआला फरमायो, ऐ मुसलमानो इंसानो, मुंहिंजे हबीब जा गुलामो, बेशक तव्हांजो हक़ीक़ी मददगार मां अल्लाह रब्बुल आलमीन आहियां, ऐं मुंहिंजे अता सां, मुंहिंजे इज़न सां अल्लाह जो रसूल बि तव्हांजो मददगार आहे, त अल्लाह जे हबीब जे उम्मत जा वली बि तव्हांजा मददगार आहिनि। अल्लाह भी मददगार, अल्लाह जो रसूल भी मददगार, मोमिनीन यानी औलिया कामिलीन भी तव्हांजा मददगार। पर हाणे फ़र्क़ु ही आहे त अल्लाह रब्बुल आलमीन जी मदद ज़ाती आहे, नबी ऐं वली जी जेका इमदाद हूंदी आहे उहा अताई हूंदी आहे। अल्लाह जी अता सां, अल्लाह जे इज़न सां। प्यारा मुसलमान भाइरो, आयत करीमा जो शान नुज़ूल ही आहे, जंहिं वक़्त में तुंहिंजे मुंहिंजे हबीब करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम मक्के पाक जे सरज़मीन ते नबूवत जो ऐलान फरमायो, मुझे मदीने वारे मीर फरमायो, अना खातमन नबिय्यीन ला नबी बादी। मुझे हबीब करीम फरमायो, मां मदीने वारो मीर अल्लाह जो आखिरी नबी आहियां, मूं ते नबूवत जो दरवाज़ो बंदि आहे। अल्लाह जे हबीब जो ऐलान ॿुधी करे मुंहिंजा प्यारा माण्हू इस्लाम में दाख़िल थींदा विया, कॾहिं 2, कॾहिं 4, कॾहिं 8, कॾहिं 10, कॾहिं मुंहिंजा प्यारा दोस्त बुज़ुर्ग केतिरा, ईअं इस्लाम जी तबलीग थींदी रही आहे। मुंहिंजे हबीब जो ऐलान फैलिजंदो रहियो आहे। हलंदे हलंदे इहो ऐलान मुंहिंजा प्यारा दोस्त बुज़ुर्ग हज़रत अब्दुल्ला बिन सलाम जे कननि ताईं बि पहुतो आहे, जेको हिकिड़े कबीले जो अॻवान आहे, सरदार आहे, उन्हनि जो आलिम बि आहे, रोहबान बि आहे। मुंहिंजा प्यारा दोस्तो, उन्हनि जे मदरसे जो मोहतमिम आला बि आहे। जंहिं वक़्त में अब्दुल्ला बिन सलाम इहो ऐलान ॿुधो आहे त मदीन मक्के पाक में हिकिड़ो जवान आयो आहे, जेको चवे पियो त मां अल्लाह जो नबी आहियां, अल्लाह जो रसूल आहियां। मुंहिंजा प्यारा दोस्तो बुज़ुर्गो, अब्दुल्ला बिन सलाम साबिक़ा किताबनि जो आलिम हुयो, तौरात, ज़बूर, इंजील पढ़ियल हुयो। उन साबिक़ा किताबनि में पढ़ियो हो त जेको नबी आख़िर ज़मा ईंदो, हुन जो हीअ अलामतूं हूंदियूं, हे उन जा ख़वास हूंदा, हे उन जो निशानियूं हूंदियूं। पढ़ी चुको हो, ऐलान ॿुधईया, दिलि में सोचईया, माण्हुनि जी ॻाल्हि ते भरोसो न करणु खपिजे, मां पाण वञी मक्के पाक में ॾिसां, जेको जवान ऐलान पियो करे, आया तौरात ज़बूर वारियूं निशानियूं उन में आहिनि या कोन आहिनि। पाण जो निका मक्के पाक में आया, उते ख़बर वरितो, महबूबन जॾहिं नबूवत जो ऐलान फरमायो हो न, पूरे मक्के में को अहिड़ो घर कोन हो जंहिं घर में रसूलुल्लाह जी मुखालफ़त न थींदी हुजे। منهنجي مديني واري سائين جي خلاف ڪا پلاننگ نه ٺهندي هجي. پورو مڪو دشمن ٿي ويو. اڄ تون ۽ آئون مديني واري سائين جو ڪرم آ، الله جي ڪامل ولين جي نگرين ۾ توهان سان رهون ٿا، توکي مون کي لهر نه ڪو لوڏو آ. اسان به سڳورا کلي ڪري ڪلمو ڪونه پڙهي سگهندا ها ابتدائي دور ۾، قرآن ڪونه پڙهي سگهندا ها، نماز ڪونه پڙهي سگهندا ها. عبدالله بن سلام جو آيو مڪي پاڪ ۾ ان جا سڃاڻندا ها، انهن سان مليو. بابا هي مون اعلان ٻڌو آ ته ڪو جوان مڪي ۾ آيو آ. انهن چيو عبدالله تون جهڙو ماڻهو اهو غلط اعلان پيو ڪري. نبي ڪٿان آئين؟ ڪوڙو اعلان آ. عبدالله بن سلام چيو اهي توهان جي سوچ آ. مان مولوي آهيان، عالم آهيان، وڃان ڏسان ته آيا اهي نشانيون ان ۾ آهن يا نه. پيارا مسلمان ڀائرو هلي ڪري آيو آ منهنجا محبوب مديني وارا مير صلي الله عليه وسلم ان وقت ۾ ڪعبة الله جي صحن ۾ نفل پڙهي رهيا ها. الله جو حبيب ائين بيٺو آ، عبدالله بن سلام آيو آ پر ٿورو فاصلي تي آ، منهنجي محبوب ڪريم صلي الله عليه وسلم کي نماز پڙهندي ڏٺئين آ، بيهي رهيو آ، منهنجا پيارا مسلمان ڀائرو! بيهي ڪري سوچڻ لڳو آ ته اهو نماز ختم ڪري ته مان ان کي ٻڌايان، مان ان کي ٻڌايان. ان کان پڇان، ان کان سوال ڪريان، ان کان بحث مباحثو ان سان ڪريان. منهنجا پيارا مسلمان ڀائرو بيٺا رهيا، انتظار ڪندا رهيا. الله جي حبيب ڪريم صلي الله عليه وسلم نماز ختم ڪري جنهن وقت ۾ سائين سلام ڦيريو آهي، هي عبدالله بن سلام وڏا نبي سين نماز ختم ڪري هن پاسي جاني عبدالله بن سلام بيٺو آ، منهنجي محبوب ائين جو سلام ڦيريو آ، پنهنجو رخ انور جڏهن عبدالله بن سلام جي طرف ڪيو آ، جڏهن عبدالله بن سلام جي نگاھ منهنجي مديني واري مير جي چهري مبارڪ تي پئي آ ته خدا جو قسم آ ائين دل مان دانهن نڪري وئي، دل جو قاضي رڙ ڪري چوڻ لڳو عبدالله يار ههڙي سهڻي صورت وارو جوان ڪڏهن غلط اعلان نه ٿو ڪري سگهي. عبدالله ڪوڙي ۽ سچي جو چهرو ئي ڳالهائي. جيڪي الله پاڪ هيڏو حسن ڏنو آ. قد ستر الله علي النبي سبعين الف حجابا لو ڪشفت واحدة ما ترڪت ما في السماوات والارض جنهن جي حسن جي مٿان الله رب العالمين 70,000 پردا رکيا ها انهن پردن ۾ ڇپائي ان محبوب کي الله پاڪ دنيا ۾ موڪليو آهي جڏهن ما زاغ البصر وما طغيٰ جي منهنجا پيارا چهري جو عبدالله بن سلام ديدار ڪيو آ دانهن نڪري منهنجي حبيب جي دربار ۾ آيو آ ملاقات ڪئي آ ٻه ٽي سوال پڇئي آ هليو ويو آ رات جو تئين مان گهر پهتو آ ڪو چوڻ وارو چوي پيو عبدالله ٻين تي ته ميار ڪانهي ڪا پر تون ته عالم آ تون ته سمجهدار آ توريت زبور انجيل ۾ تو پڙهيو آهي اي عبدالله بن سلام جي نجات ۽ فلاح چاهين ٿو ته رسول الله جي ٻيڙي ۾ سوار ٿي، جيڪو مديني واري مير جي ٻيڙي جو سوار آ، ان جو دنيا آخرت ۾ ٻيڙو پار آهي. صبح جو ٽائيم ٿيو، عبدالله بن سلام نڪتو ته مان وڃي الله جي حبيب جي. ذات تي ڪلمو پڙهه. پر هيڏانهن قبيلي جو اڳواڻ آ، سردار آ، وڏيرو آ. انهن جو منهنجا پيارا مذهبي پيشوا آهي. عبدالله بن سلام نڪتو آ هلندي منهنجي حبيب جي بارگاھ ۾ پهتو آ. الله جي محبوب فرمايو، عبدالله بن سلام ڪيئن اچڻ ٿيو آهي؟ عرض ڪئي، يا رسول الله يا حبيب الله مان ڪو بحث مباحثو ڪونه ڪرڻ آيو آهيان، مديني وارا مير مان انهي جي لاء آيو آهيان، اوهان مون کي پنهنجو غلام بڻايو. منهنجي حبيب فرمايو، عبدالله اهو ته ٺيڪ آ، پر ياد رکج تون منهنجو غلام ٿيندين. عبدالله تنهنجا يار تنهنجا مخالف ٿي ويندا، تنهنجا دوست توکان دوستيون ٽوڙي ويندا، توکان سرداريت کسجي ويندي، وڏيرپي کسجي ويندي، عبدالله تون اڪيلو رهجي ويندين. منهنجا پيارا دوستو بزرگو عبدالله بن سلام جو جواب ڪنهن عاشق شعر ۾ بند ڪيو ته گويا ڪي عبدالله بن سلام هيئن پيو چوي ته سهڻا جفا جو عشق ۾ هوتي هي وو جفا هي نهين گر ستم نه هو تو محبت ڪا ڪڇ مزا هي نهين. ڀٽائي صاحب فرمائيندو هو اصل عاشقن جو سر نه سانڍڻ ڪم سو سرل کان اڳرو سندو دوستان دم هي هڏو ۽ چم يار گهوري جان محمد تان. محبوبن ڪلمو پڙهايو. عبدالله بن سلام موٽي پنهنجي قبيلي ۾ آيو. قبيلي وارن کي خبر پئي آ ته عبدالله بن سلام هڪڙو منسوخ شده دين ڇڏي حقيقي دين قبول ڪيو آ. منهنجا پيارا مسلمانو! عبدالله بن سلام جا شاگرد آيا، هڪ جيڏا دوست آيا، اچي عبدالله بن سلام کي سمجهائڻ لڳا، چوڻ لڳا، عبدالله هي تون ڇا پيو ڪرين؟ عبدالله تون پنهنجي وڏڙن جي دين کان ڦري ويو آهين، عبدالله توکي ائين نه ڪرڻ کپي. منهنجا دوست بزرگو! حضرت عبدالله سڀن کي اهو جواب ڏنو، ادا! جي جان گهرو ته جان ڏيندس، مال گهرو ته مال ڏيندس، منهنجو خون کپي اوهان جي لاء حاضر آ، پر جيڪڏهن توهان اهو مطالبو ڪندؤ ته مان رسول الله جي دامن مان هٿ ڪڍان، اهو نه ٿو ٿي سگهي، نه ٿو ٿي سگهي، ڇو ته مان عبدالله بن سلام جو هن ڪائنات ۾ اڄ کان بعد ۾ الله کان بعد ۾ اگر مون کي پيارو آ ته اهو آمنه جو لال آهي. دوست موٽي ويا، شاگرد موٽي ويا، وري جيڪي علائقي جا وڏا وڏا ماڻهو ها، معززين ها، اهي آيا، انهن اچي سمجهايو، عبدالله اها پوار پچار ڇڏي ڏي، اها تنوار ڇڏي ڏي، پنهنجي وڏن جو رستو وٺ. عبدالله بن سلام فرمان لڳو، مان ڪيئن ڇڏيان سومرا تن پنهوارن پچار، جر جنيء جي جان ۾ لڳي آ ليهه لوهار، ميکون محبت سنديون هينئڙي منجهه هزار، هي پکا ۽ پنهوار مون ڏٺي ڪي ڏينهن ٿيا. سون سوايا سپرين توريان تان ترن، ميکون جن جو من اندر چوريان تان چرن، اهي سڄڻ ڪيئن وسرن، جن کي سانجهيم ساهه ۾. وڏا آيا، ننڍا آيا، سمجهيا سمجهيا سڀ نا اميد ٿي ويا. آخر ۾ عبدالله بن سلام جي گهر واري چيو، توهان غم نه ڪريو، مان آهيان، منهنجون ڌيئون، منهنجا پٽ عبدالله سان کي اسان هيئن ڪمائي وٺنداسين. او منهنجا پيارا مسلمان ڀائرو! رات جو وقت ٿيو آ، عبدالله بن سلام وٽ ڌيئون آيون، اولاد نياڻي، پٽ آيا، گهر واري آئي، چپڙي ويا، عبدالله! او بابا! ائين نه ڪر، ايء تنوار ڇڏي ڏي، ايء پنء پچار ڇڏي ڏي، بابا! اسين تنهنجي اولاد آهيون، بابا! تون قوم جو وڏيرو آهين، تون سردار آهين، هتان جو رهبان آهين، بابا! جي ائين ٿو ڪندين، تون اسان کان جدا، اسين توکان جدا، اسين صاحبزادا آهيون، بابا! ماڻهو اسان جي عزت ڪندا آهن، تنهنجي ڪري، ماڻهو اسان جي تعظيم ڪندا آهن، تنهنجي ذات جي ڪري، جي تون هليو ويندين. اڄ ماڻهو توکي غدار چون پيا، سڀاڻي اسان کي به چوندا، بابا اسان جي خاطر. حضرت عبدالله بن سلام فرمان لڳا، اي منهنجي گهر واري، اي منهنجي اولاد، الله جو قسم آ، منهنجي مديني واري مير جي ذات بابرڪات عبدالله بن سلام کي پنهنجي جان، پنهنجي مال، پنهنجي اولاد ۽ ڪائنات جي هر شيء کان اگر ڪو مون کي پيارو آ ته اهو مديني وارو مير آهي. صبح مان برادري جا ماڻهو آيا، تن اچي عبدالله بن سلام جي گهر واري کان پڇيو. مائي ڏي خبر ڇا ٿيو؟ پاڻ فرمائي با ساڳي توهان مڙئي ڪونه پيو. قبيلي وارن فيصلو ڪيو ته عبدالله بن سلام سان سوشل بائيڪاٽ ڪريون. ڪير به عبدالله بن سلام سان ڳالهائي نه، ڪير به ڪلام نه ڪري، ڪير به سلام نه ڪري، ڪير به عبدالله بن سلام کي گهر اچڻ نه ڏي. ڪير عبدالله بن سلام جي گهر نه وڃي. منهنجا پيارا مسلمان ڀائرو! يار جيڪو ڪلهه وڏيرو هيو، جيڪو ڪلهه سردار هيو، نڪرندو هو، ماڻهو هٿ ٻڌي بيهي رهندا ها، ماڻهو گلن جي ورکا ڪندا ها، ماڻهو هن جي لاء استقباليه بينر هڻندا ها. اڄ اهو عبدالله بن سلام منهنجي حبيب جي دامن سان جڏهن وابسته ٿيو آهي، تڏهن سائين کان منهنجا پيارا سوشل بائيڪاٽ ڪيو ويو آهي. حضرت عبدالله بن سلام ڳوٺ کان جو ٻاهر نڪري، سندس شاگرد سندس مريد سڏ ڪري، ڪير ٻڌڻ لا تيار ناهي، سلام ڪري ڪير جواب نه پيو ڏي، منهنجا پيارا ڪنهن سان ڳالهائي، ڪير ڳالهائي نه پيو. پاڙي ۾ شادي ٿئي، اڳي شاديء جو اڳواڻ هيو، تڏهن منهنجا پيارا دوست بزرگو هن قبيلي جو سرواڻ ۽ سردار هيو. ڀٽائي صاحب فرمائيندو هو، اوڙي ڌوڙي دريون مچا ڪوڏ ڪڏياس، اڀي ان ونجهه تي لکن لڏياس، ڪڏهن وڏ ڌوڙي هياس. اڄ ڀيچي نه پيارين ڀر ۾. ڪڏهن اڳواڻ هو، سردار هو، اڄ ڪير ڳالهائڻ جي لاء تيار نه. هڪڙي ڪمري ۾ ويهي رهيو آ. او منهنجا پيارا مسلمان ڀائرو! رات جو ٽائيم ٿيندو آ، مديني واري کي پڪاريندو آ، منهن مديني ڏانهن ڪري عرض ڪندو آ، يا رسول الله، يا حبيب الله! جڏهن کان تنهنجي دامن سان مان وابسته ٿيو آهيان منهنجا راڻا مون کان يار ياريون ڇني ويا مون کان دوست دوستيون ڇني ويا مون کان برادري وارن بائيڪاٽ ڪري ڇڏيو آ حبيب نه ڪو شادي ۾ ٿا گهرائين نه ڪو غمي ۾ ٿا گهرائين اي مديني وارا مير نه ڪو سلام جو جواب پيا ڏين نه ڪو حبيب مون کان سلام ٿا ڪن مان اڪيلو ٿي ويو آهيان او مديني وارا مير هاڻي مان عبدالله بن سلام جي يا رسول الله تون محمد کي پارت آهي. محبوبه! مون کان سڀ تعلق ڇني ويا. هاڻي مان بس ائين ٿو چوان ته توتي آ محمد توڪل جڏي جي تون هي لڄ سڃاڻج پنهنجي تڏي جي توتي آ محمد توڪل جڏي جي تون هي لڄ سڃاڻج پنهنجي تڏي جي ٻيو ڪير ٻڌندو دردن جون دانهون عوامي نبي سائين منهنجو نگاهون توري نه تردي اي ڪشتي ٻڏي جي تون هي لڄ سڃاڻج پنهنجي تڏي جي. پڪارئين ته منهنجي محبوب خواب ۾ فرمايو ته عبدالله مون کي پاڪ ڪري. مڪي پاڪ پهتو، منهنجي حبيب ۽ ڀاڪر پاتو آ، فرمايو عبدالله زندگي ڪيئن پئي گذري؟ اڳي سردار هئين، اڳي وڏيرو هئين، مان توکي پهرين ٻڌايو. منهنجا پيارا دوستو! حبيبن ڪريمن کي عرض ڪيان، سهڻا! جڏهن کان توسان وابستگي ٿي آ، مون کان يار ياريون ڇني ويا، مون کان دوست دوستيون ڇني ويا، مون کان برادري وارا بائيڪاٽ ڪري ويا. اها ڳالهه ڪري عبدالله بن سلام روئي ويٺو آ. منهنجي حبيب تسلي ڏني آ. اڃا عبدالله بن سلام ۽ مديني واري مير جو مڪالمو هلي رهيو آ. جبريل امين هيء آيت کڻي آيو، انما وليڪم الله ورسوله والذين آمنوا اي منهنجا پيارا محبوب! تون عبدالله بن سلام کي اها تسلي ڏي، عبدالله! توسان برادري وارن بائيڪاٽ ڪيو آ، پرواهه نه ڪر، توکان يار ياري ڇني ويا، پرواهه نه ڪر، توکان دوست دوستي ڇني ويا، پرواهه نه ڪر، عبدالله بن سلام تون مديني واري مير جي ٻيڙي ۾ سوار ٿيو آن، اڄ کان بعد الله به تنهنجو مددگار آ، رسول به تنهنجو مددگار آ ته مؤمن به تنهنجا مددگار آهن. دوستو الله اڪبر يا رسول الله زنده زنده. پيارا دوستو ٻڌو رکو. الحمدلله توهان سان نصيب وارا آهيون رب العالمين ڪائنات جي سڀ نعمت توهان سان ڏني. هڪ دوست سوال ڪيو ته واڻي واري ڳالهه پوري ڪر. استاد کي شاگرد کي پڙهائي يوسف زليخا ڪتاب. سو ڪتاب پڙهائي جڏهن دنگ ٿيو اختتامي دعا ٿي ته شاگرد چيو قبلا هڪڙو توهان کان عرض ڪريان. چيسين ٻڌاء. چيو پڇ. چيسين يوسف پنهنجو زليخا نر هئي يا مادي هئي؟ ابا هي مون سڄي ڳالهه پوري ڪئي ته حضرت مخدوم صاحب کي واڻي جي باري ۾ فتويٰ ڏني، سائين ضياء الدين اختلاف ڪيو مديني جي سائين فرمايو ته محمد هاشم صحيح آهي ان جي فتويٰ تي عمل ڪيو وڃي ان واڻي جو سر قلم ڪيو وڃي. پيارا مسلمان ڀائرو! توهان اسان خوش نصيب آهيون. الله پاڪ نبي ڏنو آهي ته نبين جو سردار ڏنو آهي. جي پير ڏنو آهي ته پيرن جو پير ڏنو آهي. اسان نڌڻڪا ناهيون پر ضرورت ان ڳالهه جي آ ته اسان انهن جي محبوب دنيا ۾ ڇو آيا؟ اچڻ جو مقصد ڇا آهي؟ محبوب انهي جي لاء ڪونه آيا ته اسان جلسا ڪريون، جلوس ڪڍون، اسان ريليون ڪڍون، نعرا هڻون. نه. آمد مصطفيٰ جو مقصد اهو ناهي. محبوب پاڪ عليه الصلوة والسلام جڏهن آيا تڏهن انسانيت ڪٿي هئي؟ رب ٿو فرمائي وڪنتم علي شفا حفرة من النار توهين جهنم جي ڪناري تي بيٺا هئا. شرڪ ڪري، بدعتون ڪري، الله جون نافرمانيون ڪري اوهان کي ڌڪي ڏيڻ جي دير هئي. مديني جو مير آيو ان اوهان کي جهنم مان ڪڍي جنت ۾ پهچايو. دوستو! افسوس اهو ٿيندو آ اسان جا دشمن به طعنو ڏين ٿا ته يار اهي توهان جا سني جيڪي ميلاد ڪرڻ وارا وڏا نعرا هڻن ٿا جيڪي چوندا غلامي رسول ۾ موت به قبول هي نه هو جو عشق مصطفيٰ زندگي فضول اهي پڙهندا نماز به ڪونهن. اسان ۾ عمل جي ڪمي آ. خدا را جي تو نبي جو غلام آهين نه يار نبي جو غلام ڪوئي بي نمازي هوندو آ؟ نبي جو غلام بي نمازي هوندو آ؟ نبي جو غلام ڪو محبوب جي شريعت کان پري هوندو؟ جيڪڏهن غلام تون حقيقي غلام ٿيڻ چاهين ٿو الله توکي توفيق نصيب ڪري ته پنهنجو حليو اهڙو ڪر جو دشمن به توکي ڏسي چوي سبحان الله. دشمن به توکي ڏسي چوي سبحان الله. دوستو نماز اسلام جو اهم رڪن آ. مديني جو سائين فرمايو جنهن وٽ نماز ناهي قيامت جي ڏينهن منهنجي جماعت مان ڪونه هوندو. بي نمازي کي مرڻ وقت ايمان نصيب ڪونه ٿيندو آ. نماز هجي پوء مديني جو مير ويٺو آ. فرمايو شفاعتي لاهل الڪبائر من امتي. منهنجي امت ۾ جيڪي خطرناڪ ۽ گنهگار هوندا نه انهن جي شفاعت مان محمد ڪندس. تنهنجي نسبت مضبوط آ. تنهنجي نسبت مضبوط آ. تون پنهنجو پاڻ کي پاڻ پيو وڃائين. تون پنج وقت جو نمازي ٿي الله جي محبوب سان پيار ڪر. ادا رب نواز صاحب جو حڪم به آ ڳالهه به ذهن تي اچي وئي آ ۽ موضوع جي مطابق به آ. پنج وقت جو نمازي ٿي ۽ محبوبن ڪريمن سان محبت ڪر، عشق ڪر، پوء روزانو رات جو مديني پاڪ ڏانهن منهن ڪري سائين کي هڪڙي صدا ڪندو ڪر. اها ڪهڙي؟ چوندو ڪر ته تنهنجي هوندي به مان هڪڙو هجان جتي مٽ پوري وڃن پهچجان، پهچجان مون مدني مون کي عملن جو ڪونهي آسرو. پهچجان مون سيد منهنجي عملن تي ناهي ڀروسو. منڪر نڪير جي مهل کان يا رسول الله منڪر نڪير جي مهل کان منهنجي معافيء جي گهوٽ تون گهر ڪجان الا منهنجي معافيء جي گهوٽ تون گهر ڪجان گهر ڪجان مون سيد منهنجي عملن تي ناهي ڀروسو پهچجان مون مدني مون کي عملن جو ڪونهي آسرو جڏهن پڇاڻو ٿي وڃي يا رسول الله جڏهن پڇاڻو ٿي وڃي اتي ڪلاڪ ٻه تون ترسجان الله اتي ڪلاڪ ٻه تون ترسجان ترسجان مون مدني مون کي عملن جو ڪونهي آسرو. دوستو پنج وقت جي نماز ۽ ٻيو پنهنجي ٻچن کي اهل سنت و جماعت جي مدرسي ۾ داخل ڪرايو. سنيو! جي پنهنجي بقا چاهيو ٿا، جي چاهيو ٿا ته اسان جو جيڪو سلسلو اسان کي ابن ڏاڏن پنهنجي مرشدن کان مليو آهي، اسان جو اولاد به ان رستي تي هلي ته پنهنجي ٻچن کي اهل سنت جي مدرسن ۾ داخل ڪرايو. لازمي آ. ايترو پنهنجي ٻچي کي تون پڙهاء جو ڪم سي ڪم تنهنجي پٽ کي وضوء جي فرضن جي خبر هجي. تنهنجي پٽ کي غسل لاهڻ جي طريقي جي خبر هجي. ان کي اها خبر هجي ته غسل ۾ فرض ڪيترا، غسل ۾ سنتون ڪيتريون، غسل ڪڏهن واجب ٿيندو آهي، ڪڏهن فرض ٿيندو آهي. اهي لازمي چيزون آهن. ايترو پنهنجي ٻچي کي دين جي تعليم ضرور ڏي مسلمان جو تون مرين. تنهنجي اوگهڙ، تنهنجو جسم ڌاريون مولوي نه ڏسي، توکي غسل تنهنجو پٽ پاڻ ڏي. ڇو؟ مرڻ کان بعد ڪهڙي خبر تنهنجي منهنجي جسم جي ڪهڙي پوزيشن هوندي، ڪهڙي حالت هوندي. ڪئين ماڻهو بيمار هوندا آهن، ايڪسيڊنٽ هوندا آهن، زخم ٿيندي پٺين جڳهه سڄي ان جي زخمي ٿي ويندي آهي. هڪڙي جڳهه تي پيا هوندا آهن، اتي ان جو سڀ ڪجهه سسٽم ٿيندو آهي، بدبو ٿي ويندي آهي، گندگي ٿي ويندي آهي. ان جا سڳي اولاد اسان کي چوندي آهي سائين علاج ڪافي ڪرايوسين فائدو ڪونه ٿو ٿئي بس هاڻ دعا ڪريو بابو هڪڙي پاسي ٿي. ان جي ڪمري ۾ ماڻهو داخل ڪونه جنهن اندر ايتري بدبو هوندي آهي ڌاريون مولوي ان جي گندگي ۾ هٿ وجهندو ڇا؟ ڪونه وجهندو اسين پاڻ غسل ڏيندا آهيون. جنهن منجهه سڄو، جنهن منجهه ان جي اولاد ڪونه ٿي هٿ وجهي. ڌاريون مولوي ڪونه وجهندو، خالي پاڻي هاري فرض ادا ڪندو، وجوب ادا ڪري ڇڏيندو. پر جي تنهنجو پٽ پڙهيو هوندو نه، تنهنجو پٽ کي تنهنجي گندگي کان نفرت ڪانه ٿيندي. ۽ مديني جي سائين فرمايو ته انسان جڏهن مرندو آ، ان کي غاسل جڏهن غسل ڏيندو آ ته ان کي اها به خبر هوندي آ ته مون کي غسل ڪير ڏئي رهيو آ. مون کي ڪفن ڪير پهرائي پارائي رهيو آهي. اڙي ان وقت تنهنجي توکي ڪيتري خوشي ٿيندي جو تنهنجو پٽ سڳو تنهنجي پٽ توکي پنهنجي هٿن سان غسل ڏي. ها؟ هڪڙو پٽ تنهنجو غسل ڏي ٻيو ان جو ڀاء ان جي مدد ۾ بيٺو هجي. تنهنجي جسم ۾ هزارها عيب هوندا، ڌاريون مولوي غسل ڏيندو تنهنجا عيب ٻڌائيندو ماڻهن کي، جي ماڻهن کي نه ٻڌائيندو ڪم سي ڪم پاڻ ته نفرت ڪندو. يار ڪيڏي گندگي هئي. پر جي تنهنجو پٽ غسل ڏيندو نه، ڪيترا به تو ۾ عيب هوندا، تنهنجو پٽ تنهنجي عيبن کي ڪونه کوليندو. ايترو پڙهايو ڪم سي ڪم، پوء ڀلي ان کي توهين ڊاڪٽر بنايو، انجنيئر بنايو، جيڪو به ان کي بنائڻ چاهيو بنايو، پر بنيادي تعليم لازمي آهي. ديني ۽ منهنجي محبوب پاڪ عليه الصلوة والسلام جي ٻچن سان محبت ڪريو. رسول الله صلي الله عليه وسلم جي ٻچن جي محبت ايمان جو حصو آهي. رسول الله صلي الله عليه وسلم جي اهل بيت جي محبت ايمان جو حصو آهي. منهنجا دوستو محبوبن جي اصحابن جي محبت ايمان جو حصو آهي. الله تبارڪ و تعالي توکي مون کي مديني واري مير جي محبوبن ڪريمن جي ٻچن جي محبوبن جي اصحابن جي الله رب العالمين سچي محبت نصيب فرمائي رب ڪريم توکي مونکي غلامي رسول ۾ زندگي غلامي رسول ۾ موت عطا فرمائي وما علي الا البلاغ.